السلام عليكم، صباح الخير في اللون. ان شاء الله عقلكم اكيد بيان. ان شاء الله la vidéo ino اكون دافيك بخير وعلى خير. Essayez, je reviens avec une recette la hachée parmentier, la purée, la viande hachée. وعلي مغالي سميتي exactement استقبيليت. Je vous laisse regarder la recette et les étapes avec moi. Donc دمغت البطاطا وبطيغت على 4. علقت تتركب كمان على لا بوري نورمال. ومن بعد لا بوال نعطي نعلق شويه ندهن اون cuillère à soupe de beurre, un demi oignon coupé, une gousse d'ail râpé, واحد لا فياند هاشي. دونك علق ازقن تبصلت بطيغس تغنجاوت ندهن يوت نتسكرت الوحيد لا فياند هاشي نقليغ الوحيد تري تري بيان. ومن بعد علق الملح اللي في الفلفل بركان جو مي دو سيل اي دو بوافغ نوار. البطاطا داغنا على الغاس الملح الواحد شويه لا نوا دو موسكاد جوز الطيب. تورا تكسر لا بوم دو تيغ البطاطا تكسر دو كوتي و لا فياند هاشي اتسو السخسير. جيكراز ما بوم دو تيغ هتكرازي غاكايني ماشي ميكسور مي هكايني غس لا فورشيت ناغس في التروك هيني. هسعلق شويه ندهن جمي اون cuillère à soupe de beurre et un peu de lait. دونك البطاطا يني غنسعلق تا غنجاوز الماكله ندهن شويه نوفكي. ensuite دمغ un plateau. هذا علق دابغ لا فياند هاشي تمن زويت وتعلق la purée de pommes de terre soufflée. Donc je commence par ma viande hachée, ensuite la pomme de terre écrasée. تورغ la fin أدمغ un œuf et du fromage râpé نخلطو الواحد وتعلق سوفل. واللي يسعنا على الفرomage râpé ما ديتو دادي على البلاير سي ريان دو تو ادي على جوست تمللت تيحرك هكايا وتي على السوفل البطاطا يعني ودي فور بيان دوغي دي فور تري تري بو. Et je vais l'enfourner pendant 30 minutes à 200 degrés. أتعلق البلاينو الفور أزقن ساعة 200 درجة أمي يقل دوغي سوفل puisque la viande hachée نتوى ديجا البطاطا نتوى دونك هذا تفكان بيان ودي يقل دوغي سوفل. Et voilà mon hachis parmentier un pied de fort. Je l'ai accompagné avec une salade. Franchement c'était très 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 bon, simple, rapide et facile à faire. Donc je vous dis à très vite Inch'Allah avec d'autres recettes économiques, rapides, faciles. Je vous dis à très vite, prenez soin de vous. Salam.